بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 6 تاریخ ہے رجب المرجب دی، 27 تاریخ ہے دسمبر دی اور 15 تاریخ ہے پوہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال سو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل میں ویڈیو جیڑھا بیک گراؤنڈ لائے، ہک دوست لکھی پیا کہ بہت اچھا ہے، میکوں پسند ہے، اے ہووݨا چاہیدا ہے۔ مجال اسی تہاݙے حکم دی تعمیل کریسوں۔ ویسے میں ڄٹ بندہ واں، دیہاتی ہاں، میکوں خود کوں پیارا لڳدے کہ نیچرل ماحول وچ کھڑ کے ویڈیو بݨیجے۔ بہرحال تہاݙے حکم دی تعمیل کریسوں سئیں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اساں چلݨے تہاݙے حکم دے اتے۔ اڄ 27 دسمبر ہے۔ 27 دسمبر دے حوالے نال پاکستان دا ہک بہت بڑا المیہ جیڑھا ہے جڑیا ہویا ہے۔ او اے ہے کہ مسلم دنیا دی پہلی خاتون وزیر اعظم، ݙو دفعہ پاکستان دی منتخب وزیر اعظم رہݨ والی شخصیت محترمہ بے نظیر بھٹو شہید اڄ دے ݙینہوار ہک خودکش دھماکے دے وچ راولپنڈی شہید تھی ڳئے ہن۔ بہت اچھے سیاستدان ہن۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دی مغفرت کرے، انہاں دے درجات بلند کرے۔ پیپلز پارٹی یا محترمہ بے نظیر بھٹو شہید دے نظریات نال محبت کرݨ والے لوکیں ساریاں نال ارمان تھی ڳیا، مکاݨ تھی ڳئی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ٹک ٹاک دے اتے 2025 دے وچ پاکستانی کیا سرچ کریندے رہ ڳن، کیا ڳولیندے رہ ڳن۔ تساں اپݨے ذہن دے وچ سوچ ٻہو، میں ولا تہاکوں اڳوں ڄل کے ݙسیساں، ݙیکھسو کہ تہاݙی سوچ کیݙے ہئی تے نکتہ دراصل کیا ہے۔ ٻیا تہاکوں میں ہک سچی کہاݨی سݨویساں۔ اڄ دے جدید دور دے وچ لوک کیا کیا سوچیندن تے کیویں کیویں ٹیکنالوجی انہاں کوں ٻدھ ویندی ہے، اے سچی کہاݨی ہے۔ اینکوں غور نال سݨسو، متاں کوئی سبق تہاݙے واسطے ایں کہاݨی چوں مل پووے تہاکوں۔ ڳالھ ایویں ہے کہ 2025 دی ہݨ اخیر ہے، مختلف چیزاں 2025 دے حوالے نال اساکوں آندیاں پئن، ریفرنس دے حوالے نال۔ میں بی بی سی دے اتے ہک رپورٹ ݙیہدا پیا ہم، جیڑھی 2025 ٹک ٹاک، پاکستانی کیا ڳولے ٹک ٹاک دے اتے۔ ہݨ تساں جیڑھا کوئی سوچی ٻیٹھے ہوے، لیکن میݙی ڳالھ سݨ گھنو۔ حیرت انگیز ڳالھ اے ہے کہ پاکستانی ٹک ٹاک دے اتے سب کنے زیادہ صحت اور فٹنس دے متعلق جیڑھیاں ویڈیوز ہن، انہاں کوں سرچ کیتے۔ سب کنے زیادہ صحت اور فٹنس۔ ݙوجھے نمبر دے اتے جیڑھا کوئی سرچ کیتے، او ہا سیر و سیاحت، کھانے، چنڳے کھانے کتھاں ملدن، لذیذ کھانے کتھاں ملدن، اے ساری سرچنگ کریندے رہ ڳن ٹک ٹاک دے اتے پاکستانی لوک 2025 دے وچ۔ تریجھے نمبر دے اتے جیڑھی ڳالھ آئی ہے، او آئی ہے کرکٹ تے شوبز۔ اوندے نال وابستہ لوکیں دے متعلق ٹک ٹاک دے اتے لوکیں بڑا سرچ کیتا ہے۔ یعنی اے ترائے کیٹیگریز ہن۔ ہݨ تساں ݙسیسو، تساں کیا سوچی ٻیٹھے ہوے بھئی پاکستانی کیا ڳولیا ہوسی ٹک ٹاک دے اتے؟ میں ذاتی طور دے اتے، ذہنی طور دے اتے مطمئن تھیاں، میݙا اپݨا خیال ہی ایویں ہا کہ پاکستانی کیا ڳولیا ہوسی اور کیا ڳولیندے رہ ویندوں اساں۔ لیکن اے رپورٹ جیڑھی ہے حوصلہ افزائی کہ پاکستانی تھوڑا جیہاں ہݨ اڳوں تے تھی ڳن، ہݨ او فٹنس، شوبز، کرکٹ، کھانے پکانے، سیر و سیاحت اور صحت دے متعلق جیڑھا ہے نا، ڄاݨݨ دی کوشش کریندے پئن۔ اللہ کرے اے رجحان جیڑھا ہے، اے ترقی کرے۔ میں ہݨ ڄلدا ہوں سچی کہاݨی والے پاسے۔ ٻہوں سارے لوک ٻہوں سارے دھنتریاں کریندن، لیکن اڄ جیڑھا ٹیکنالوجی the advance دور ہے نا، اے بڑا ایڈوانس تھی ڳئے، شاید لوکیں دے ذہن کم نہیں پئے کریندے ہوندے۔ فیصل آباد دی ڳالھ ہے، ہک حساس سرکاری ادارے دا ملازم، اوندی لاش ملی ہک جاہ دے اتوں، لاش بری طرح مسخ ہئی، ڄاݨ سنڄاݨ اوندی نہ پئی تھیندی ہئی۔ نال اوندا شناختی کارڈ ہی ادھ جلیا ہویا ملے، جیندے اتوں اوندا ناں پتہ معلوم تھئے کہ اے فلانے سرکاری محکمے دا جیڑھا ہے نا، حساس ادارے دا ملازم ہے۔ تے بھئی کئیں جلایا ہوسی، کیا کیتا ہوسی، اونکوں چاتا ڳئے، سرکاری اعزاز دے نال اونکوں تدفین کیتی ڳئی ہے۔ یعنی جیویں حکومت اپݨے کہیں اہلکار کوں اعزاز و اکرام دے نال دفن کریندی ہے، ایویں کیتا ڳئے، پروٹوکول نال اونکوں دفنا ݙتا ڳئے۔ ایف I R کڈھ ݙتی ڳئی نامعلوم ملزمیں دے خلاف، کہ بھئی کوئی پتہ ڳئے نہیں کئیں مارے، کیوں مارے۔ پولیس اپݨا تفتیش شروع تھی ڳئی ہے۔ اوندے ݙو نمبر ہن، ݙوہیں نمبر بند ویندے پئے ہن، انہاں دے تو کوئی کلو نہیں مل سڳیا۔ پولیس ایں سلسلے دے وچ اپݨے نال نال والے علاقیاں کنوں، ضلعیاں کنوں، تھاݨیاں کنوں اتھوں ہی جیڑھا ہے نا ذمے لا ݙتا کہ تساں ایکوں ڳول پھول کرائے۔ پولیس دی حیرت دی انتہا نہیں رہ ڳئی جیلے گوجرانوالہ دے وچوں مرحوم دے شناختی کارڈ دے اتے 2 ݙینہہ بعد، ایں واقعے دے 2 ݙینہہ بعد ہک نویں سم نکتی ہے۔ ہݨ پولیس حیران رہ ڳئی ہے کہ یار، مرݨ والا مر ڳیا، اوندا شناختی کارڈ جیڑھا ہے اتھاں پئے تھیا، تے ہوں شناختی کارڈ دے اتے نویں سم جاری تھی ڳئی ہے، تھمب کئیں ݙتا ہوسی، کیویں تھیا ہوسی، اے کیویں تھئی ہوسی سم ایشو؟ پولیس ہوں چیز کوں گھن کے ٹر پئی ہے۔ اوندی سی ٹی آر کڈھوائی نے، سی ٹی آر کڈھواوݨ دے بعد انہیں کوں معلوم تھئے کہ گوجرانوالہ دے وچ ہک مکان ہے، اے سم جیڑھا ہے ٹیلی فون اتھاں ہی چلدا پئے۔ پولیس چھاپا مارے اوں مکان دے اتے، مکان دا جیڑھا مرکزی مین گیٹ ہا، اوندے اتے تالا لڳا کھڑا ہا۔ ہݨ پولیس آکھیے اتھاں کوئی کائنی رہندا پیا، مکان دے ٻاہروں تالا ہے، لیکن پولیس کوشش کر کراہیں کہیں طرح اوں مکان دے وچ پیہہ ڳئی ہے۔ مکان دے وچ جیڑھے ویلے پیٹھن، انہیں دی حیرت دی انتہا نہیں رہی کہ اوہ سرکاری، حساس سرکاری ادارے دا ملازم زندہ سلامت انہیں دے سامݨے ٻیٹھا ہا۔ اچھا، ہݨ اتھیں سوال پیدا تھی ڳئے کہ اے تے ہے زندہ، تے او مرݨ والا کون ہے جیندی لاش کوں دفنائے سے کھڑا سرکاری اعزاز نال؟ انہیں ولا اوں ملزم کوں حراست تے گھدے، اوں کنے پچھ گچھ شروع کیتی نے۔ واقعہ اے نکتے کہ جوان اپݨی ذال کوں جیڑھا طلاق ݙتی ہئی، اوں دے بعد ولا عشق کر کراہیں ٻی شادی چند ݙینہہ پہلے ہی وقوعے کنوں کر گھدی ہسی۔ ہݨ جوان کنوں ہئی کجھ کنا، بھلی اونکوں کھواوے پلاوے، جیڑھی ذال نویں پرنے، کوئی ہنی مون دے اتے ونڄوں، کوئی کھابا شابا کروں، پیسے تے ہن کنا۔ پچھے اوندے ذہن دے وچ ہک سکیم آئی ہے۔ سکیم اے آئی ہے کہ تنخواہ دے نال تاں پورا ہی نہیں تھیندی، کوئی ایہو جہاں سسٹم چلاؤں جیندے نال میں ڈیوٹی دے دوران موا ہویا شمار تھیواں، ولا حکومت دی طرفوں گھنسوں مراعات، پیسے گھنسوں، انہیں کوں اپݨا زندگی گزارݨ دے واسطے، انجوائے کرݨ دے واسطے کم لیسوں۔ اے سکیم آ ڳئی، ہݨ کیویں کروں؟ اوں آکھیے میں پلاننگ بݨائی ہے، ہک نشئی ٻیٹھا رہندا، اونکوں میں چند پیسے ݙتن، تے اونکوں آکھیم آ تیکوں ٻئے پیسے ݙینداں، ڄل میرے گھر ڄل میرے کٹھے۔ جیڑھے ویلے اساں ہک ویران جاہ دے اتے پہنچوں، اونکوں میں جیڑھا ہے مار ݙتے۔ اوندا گلا گھٹ کراہیں مار ݙتے۔ میں مرݨ دے بعد کجھ چیزاں ڳول کراہیں اوندی جسم کوں جلا ݙتم۔ اس طرح جلائم کہ ایندی پہچان نہ تھی سڳے۔ یعنی مکمل طور دے اتے جلا ݙتے، مسخ کر ݙتے۔ اپݨے شناختی کارڈ کوں بھا دے اتے سیک ݙتے سی، اتنا ساڑے سی کہ ناں اور پتہ جیڑھا ہے نا، او رہ ونڄے، باقی سڑیا ہویا محسوس تھیوے، تاکہ پتہ تاں لڳے انہیں کوں۔ ݙسݨ ایہو مقصود ہے کہ میں مر ڳیا، تے او ہوں شناختی کارڈ کنے پتہ لڳے۔ تے ایں ساری چیز کوں انجام ݙیوݨ دے بعد جوان فیصل آباد کوں چھوڑے، گوجرانوالہ دے وچ ونڄ مکان گھدے سی۔ اتھائیں اپݨی نویں نویلی ذال دے نال رہائش پذیر ہا۔ انتظار ایہا پئی تھیندی ہئی کہ پیسے ملن، مراعات ملن، جیڑھیاں ملݨن، پچھے انہاں کوں کھاؤں تے اݙاروں۔ جوان کوں شاید شوق ہا ٹیلی فون استعمال کرݨ دا۔ اگر ہوں شناختی کارڈ دے اتے او سم نہ گھندا تے جوان نہ پکڑیندا۔ ہݨ میں ہک رپورٹ پڑھدا پیا ہمی، جیندے وچ اے ݙسایا ڳیا کہ پاکستانی دنیا دی چوتھی ذہین ترین قوم ہے، لیکن اساں جتنے وی ذہین ترین تھیووں، ہک پاور اتے ٻیٹھی ہے تھئی۔ دعا منگی کرو کہ او اگھاڑا نہ کرے۔ لیکن اوں ذات نے اساکوں آکھے کہ ہیرا پھیری نہ کرو، زیادتی کہیں نال نہ کرو۔ ہݨ جیڑھا او نشئی بیچارہ موئے، اوندے ہی تاں آخر خون تھیا ہے، اوندے ہی تاں اللہ پاند گھنݨا ہا۔ اللہ تبارک و تعالیٰ نے رسوا کر ݙتے۔ جیڑھے ویلے سارے کوں پتہ لڳا ہوسی ہیں ڳالھ دا، کیا عزت رہ ڳئی ہوسی، کیا بھرم رہ ڳیا ہوسی۔ لہذا کجھ ہی کریندے کنے پہلے اوں ذات دا خیال دل اچ ضرور رکھیا کرو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش رہو، شاد رہو، وسدے رہو۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ جتھ پیر ہووے، اتھیں خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔